دروت و درہبات شرپمند چاروک گوشداروک، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتہ وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمند مرچی مئے سرحال انت شاعری ءِ گہگیری پگر۔ گہگیری پگر یک اندری جوزگی ءِ نام انت۔ ایشی ءِ مول و مقصد یک گہگیری پگرے ءَ گوں زند گوازینگ انت۔ بزاں چاگردی نابروبری، ظلم و جورانی ہلاپ ءَ پاد آہگ۔ یک کتہکار و لائقیں ساچشتکارے ءَ دائم ءَ وتی جوزگانی سر ءَ دسترسی بیت۔ آ وتی ساچشتی درشان ءَ گوں جوانیں وڑے ءَ کنت۔ گوں گہگیری زردے ءَ زندگ بوہگ ءِ واہگ و گہگیری کرد و کارانی دوداں گوں دیما جنزگ ءَ اصل ءَ گواچنی زند گوشگ بیت۔ گہگیری پگر ارواہ و دل ءِ کشکاں پچ کنت و اگاں دومی نیمگ ءَ چارگ بیت تہ کاسگ چٹی مردماں چہ وتی نگاہاں دور دنت و دنیا ءِ تژن و شگان مردم ءِ سرا چو روچ ءَ ساہگ بنت۔ گوں یک پگرے ءَ اوشتگ و تچکیں راہے گچین کنگ گہگیری پگر ءِ کشک ءِ توشگ انت و سوبمندی ءِ نشان۔ بلوچی شاعری ءِ تہا گہگیری پگر ءَ وتی چیدگ دائم ءَ ایر کتگ۔ اے دود تاں بنداتی روچاں گوں بلوچ ءَ ہمگرنچ انت۔ شادہ و حاکمانی دور بہ بیت یا برطانیہ ءِ نوک آبادیاتی زمانگ، بلوچ شاعراں گوں وتی لبزانی انجراں ظلم و جبر ءِ کوہیں جگر درتگ و ترس ءَ را وتی لیوان بوہگ ءَ نشتگ۔ بلوچی شاعری ءِ گہگیری پگر ءِ دربرگ ءِ ہاترا دودمانی و چاگردی راستیاناں گوں دیم پہ دیم بوہگی انت۔ چیا کہ اے دودمانی و چاگردی راستی کلیں تک و پہناتانی آدینک انت۔ گہگیری و بہادری بلوچ ءِ راجی میراث انت۔ بیرگیری ءِ سرا آئی ءِ ایمان انت، پمیشکا گوشیت کہ آئی ءِ بیر پہ دیری نہ روت و گار نہ بیت۔ آ گوشیت کہ بیر بلوچانی داں 200 سال ءَ لسہیں آہوگ ءَ دو دنتان انت۔ بلوچ ءِ کینگ و کست ہم چہ ایدگہ راجانی کینگ و حسد ءَ چہ زیاتر و زوراورتر انت۔ آئی ءِ دل ءَ کینگ انچو جاہ کنت و مہکم بیت، انچوش کہ سنگے ماں چاتے ءِ تہا آپ دار بیت۔ پمیشکا سنگ ریزنت ماں دور بنیں چاتاں، کینگ چہ مردانی دلاں کنزاں۔ نہ سنگ ریزاں، نہ کینگ کنزاں۔ نہ سنگ ریزاں، نہ کینگ کنزاں، کینگ ماں مردانی دل ءِ جہاں۔ اے راستی شموشگ نہ بیت کہ وہد ءِ تچوکیں کور ہر چیز ءَ گوں وتا بارت و پدا باریں کجا لیپگ کنت۔ بلے دودمان وتا چرے ہارا ہر وہد ءَ رکینیت۔ ایشی ءِ بنکی سوب ایش انت کہ گہگیری پگر ءِ واہوک نہ ایوکا گوں گہگیری پگر ءَ زند گوازینی، بلکیں ظلم و جبر ءِ تہاریاں وتی پگر ءِ زر ءِ ہارا دنت و رژناہیں بانداتے درکار انت و آؤکیں پدریچ ءِ ہاترا راجدپتری و دودمانی میراث ءِ سر کنگ ءَ یک جوانیں کردے دیما کار انت۔ بنی آدم ءَ را بدیں چاگردے ءَ رکینگ ءِ ہاترا گہگیری پگر ءِ واہنداں دائم ءَ قربانی داتگ۔ بلوچ شاعراں دائم ءَ دود و ربیدگ ءِ رکینگ ءِ ہاترا گوں مزن جگری ءَ زند ءِ گرانیں چکاسانی دیم داشتگ انت۔ دہلی ءِ لچہ ءِ تہا شاعر گوشیت کہ کول انت مارا چہ مرشد و پیراں، دہلی ءِ نقشیں گواتگرا زیراں۔ من نہ تراں پہ کچڑ و باگیں، اشتگ من نامانی حلب گنجیں، ماہ و مالنج من دپرہیں کنجیں، یل کتن ناکام و دلی رنجیں۔ بلوچ راجدپتر ءِ لبزانک ءِ تہا مارا چشیں بازیں درور دست کپاں کہ بلوچ شاعر ءَ ظلم و نگیگیں جاورانی وہدا وتی پگر ءِ درانگازی وڑے نہ وڑے ءَ کتگ۔ دودا کہ وہدے سمی ءِ مال و دولت و آئی ءِ ننگ و شرپ ءِ پاریزگ ءَ وتی ساہ ءَ ندر کنت، آئی ءِ برات بالاچ کسان بزاں 12 سال ءِ عمر ءَ بیت، بلے اے عمر ءَ ہوں گہگیری و بیرگیری پگر آئی ءِ سینگ ءَ چو کوہ ءَ رستگ۔ اے شعر ءَ کمے دلگوش بکن ات کہ چی گوشیت۔ چانکہ منی بیر گوں دژمناں گاریں۔ بالاچ گوشگا ایں، چانکہ منی بیر گوں دژمناں گاریں، کمبریں گونچان و سرا باریں۔ کمبریں گونچان و کشے کلی، توبہ چہ گونچان ءَ دو بندینا، کلیانی بنداں وروکینا، سرزیانی جوشینتگیں آپاں کہ سیدش پہ ناکامی گراں تنگاں۔ من مزن باں و چوٹواں بلاں، چوٹو نوکریش و گلالک باں، یک کمانے پہ لیڈہے زیراں، من 200 تیر پہ لاگریں گوکے، نندان و سوان کناں تیراں، گوں جگردی آپ وارتگیں سنگاں۔ کہ کس گبرے پہ گاریا نیلیت، من وتی ہاریپیں پت ءِ بیراں، چون کلاں گوں دژمنیں مرداں کہ بیر منی چمانی تہا گرداں۔ اہدی شاعری ءَ کہ ما وانیں تہ آئی ءِ تہا بلوچ ءِ انگریں زندمان ءِ پدریں عکسے مئے دیما ودی بیت و پہ مردم ءَ اے اٹکل جنگ گران بیت کہ بلوچ ءِ زندمان ءِ سارت و گرم چون گوستگ انت۔ اے ردا بلوچ زالبول ہم پش نہ کپتگ انت۔ آہانی پگر و سکینی مارشت جیڑگ کرزیت۔ بالاچ ءِ مکہیں مات چے گوشی؟ آ مرد کہ میاراں جلاں، نیم روچا نہ وپساں کلاں۔ دوست و شرسریں گراملاں، سیری منہاں سارتیناں، دوستاں گوں زواد مالیناں۔ و ہمے پگر دیمترا انگت ءَ آس شان بیت و گوشیت کہ آ مرد کہ ہونان گرنت، انگار چہ زالان کننت، بیزار چہ چکان کننت، بوپ و مزن دریں جناں، بچاں گوں شاگیں گوانزگاں، میتاپ و شاہی کلگاں، لانک بستگ و چاڑک کہاں، روچے دوبر ڈاہ کناں، گوپشیں شپاں آہ کناں، پر دژمناں نیش درشاں، بیر چہ کلاتان براں۔ بورش سپیدیں چبواں، چہ دہ صدی بوراں گہاں، ہاریپش گیڑیں اسپراں، بچش گچینی گونڈلاں، زامات شلیں ہنجراں، بوپ ءِ بدل سبزیں سکاں، از بوپ و بالشتاں گہاں۔ و سرجاہ زنڈیں نیلگاں، برزیں حصارانی سراں، ہمبارش ناراہیں گراں، آپش زہانی چمگاں، آپوارش پیشی کنڈہاں۔ آپوارش پیشی کنڈہاں و کوہنت بلوچانی کلات، گٹنت مہراں چپ و راست، چہ بان و بادگیراں گہاں۔ دگہ نیمگے ما کمبر ءِ مات ءِ مارشتاں گندیں کہ چے گوشیت۔ میر کمبر و سبزیں سگار، زہما جن و ناما درار، نام مسترانی نوک بیت، قبر پیرک ءِ امبو بیت، گر گندلی توکے برئے، شیرت حرام انت بچ منی۔ اگاں بندیگ رونت دست بستگا، تئی ڈیلا بگنداں استگا، بندیگ من خارانا رواں، اپسانی تیلاں بستگاں۔ و گریونت و اپسوز ورنت۔ منی درد و جپا ہچ نباں، ہم برت و کرک پل کتنت، زہریں کرگ ہاپ داتگنت، بے موسما پاد اتکگنت۔ گہگیری شاعری ءِ گہگیری پگر ءِ دیما بروکیں شاعراں دائما ہمے مارتگ کہ اگاں مرچی جور و ظلم ءِ دیما سرجال کنگ بوت، تہ اے سرجالی پہ دائمی ہاترا برجاہ مانیت۔ اگاں مرچی راستی نبشتہ کنگ نہ بوت، تہ راج ہمے دود و ربیدگ ءِ میراث ءَ پہ دائمی ہاترا ببا دنت۔ بلوچی شاعری ءِ تہا گہگیری پگر اگاں گوں راجدپتری پژدراں چارگ بہ بیت، تہ مارا راستی ءِ پدریں عکسے گندگ ءَ کیت۔ دومی نیمگ ءَ ما اگاں دنیا ءِ لبزانک ءِ سرا چمے شانک دئیں، تہ ما گندیں کہ بازیں مزنیں شاعر، لبزانت و زانتکار چہ وتی جتاہیں لیکہانی سوب ءَ دراڈیھ کنگ بوتگ انت۔ پابلو نرودا داں 4 سال ءَ اسپین ءَ درانڈیھ بوتگ۔ شاعری ءِ تہا یک جتاہیں پگرے ءِ واہند برطانیہ ءِ نامی ئیں شاعر لارڈ بائرن ءَ ماں اٹلی ءَ مزنیں مدتے درانڈیھی زندے گوازینت۔ فرانسیسی شاعر و گدار نویس مہری جنز بزاں رومانی تحریک ءِ جاگیر وکٹر ایوگو ہم چینل آئی لینڈز ءَ درانڈیھ بوتگ ات۔ مغلانی گڈی بادشاہ اردو ءِ نامی شاعر بہادر شاہ ظفر ماں رنگون ءَ درانڈیھ کنگ بوتگ ات۔ احمد فراز ءَ 6 سال ماں برطانیہ ءَ درانڈیھی زندے گوازینت۔ صدیق آزاد، اکبر بارکزئی و دگہ بازیں بلوچ شاعر و نبشتہ کارے ءَ تاں مدتے درانڈیھی زند گوازینتگ و بازینے انگت ءَ گوازینگ ءَ انت۔ وتی راج ءِ گواچنی حقانی ہاترا پر ایمنیں گہگیری راہ ءَ بازیں لبزانت و شاعراں وتی زبان ءِ تہا نبشتہ کتگ و پدا وہد ءِ ہمراہی ءَ ہمے گہگیری پگر لبزانک جوڑ بوتگ۔ گہگیری لبزانک ءِ دو مول و مقصد بنت۔ اولی سیادی گوں ہمائی ءَ انت کہ کسے وتی سکی و جنجالاں دنیا ءِ دیما تالان کنت و مہلوک ءَ یا وانوک ءَ چرے جاوراں سرپد و آژناگ کنت و آہانی وابیں پگر ءَ چہ گرانیں واب ءَ آگاہ کنت کہ تئی چاگرد ءَ ظلم و ناروائی چونی ءَ روتگ جنان انت و ایشی ءَ ولگوج کنگ ءِ ہاترا تئی کرد چے بوگ لوٹیت۔ دومی ءِ سیادی گوں ہما بنکی سوب و مارشت و جوزگانی نیمگ ءَ دنیا ءِ ہیال ءِ ترینگ انت۔ ہمے چیز بازیں مردمانی لیکہ و مارشتانی چپ ءَ روت۔ تریں آ لیکہ و مارشتی راجمانی بہ بنت، یا کہ نیکراہی۔ گہگیری لبزانک پہ لاچار ءُ لگتمالیں راجانی ہاترا یک بلاہیں سلاہے کہ نہ ایوکا شہر ءُ میتگاں بلکیں ہر جاگہ مردماں دست کپت کنت۔ فلسطین ءِ نامی شاعر محمود درویش وتی درانڈیھی ءِ وہدا کتابے نبشتہ کنت، ڈچ کالوز فاؤنڈیشن آئی ءَ 1 لکھ یورو داد دنت ءُ آئی ءِ باروا نبشتہ کنت کہ محمود درویش ہما نایاپتیں مرگ انت کہ آئی ءَ بازیں آزمان گولتگ انت ءُ آئی ءِ بالاں بازیں جہلی ءُ برزی دیستگ انت۔ آ وتی یک لچہے کہ آئی ءِ سرگال انت درانڈیھی یا ابید من کیاں، گوشیت۔ درآمدیں کور ءِ لمبا، من آپ ءِ ہمراہی ءَ تئی نام ءَ بندگ ءَ آں۔ منگ نامہانی کتاب ءِ تہا پہ من ہچ نبشتہ نہ انت۔ آپ اوں منی واستا پدا ہچ واتر نیاریت۔ آپ ءِ تہا ہچ بیل ءُ آلاڑانی دروشم نیست ءُ چولے اوں سرکشگ ءَ نہ انت کہ منا نوکیں ہیالے بدنت۔ منا چہ 18می کرن ءِ فرعون ءِ جنگی تہت ءِ روانا ایر بگیجیت۔ پدا من چے کت کناں؟ درانڈیھی ءَ ابید دگہ راہے نیست۔ ہما شپ ءِ وڑا کہ دستی کنکان انت ءُ آپ ءَ چارگ ءَ انت۔ فلسطین ءَ ودی بوتگیں شاعر نومی سیماب نبی ءَ درانڈیھی ءِ درد ءَ گوں دچار گہگیری لبزانک ءَ وتی پلو ءَ بندیت ءُ زہرشانی کنت۔ آئی ءَ یک رندے یک بیمکارے ءِ نام ءَ کاگدے نبشتہ کت کہ منا اپسوز انت کہ من ترا بیمکارے گوشگ ءَ آں، بلے من نزاناں کہ چونی ءَ تئی دلگوش ءَ وتی نیمگ ءَ بتریناں۔ باور بکن کہ منا چہ ہمے بیمکار ءِ نام ءَ سک نفرت انت۔ ءُ پدا وتی مارشتانی درانگازی وتی یک لچہے ءِ تہا کت۔ چیا کہ چم ءِ تہا یک گونڈیں ساہگے، مشکل ہمیش انت کہ چہ سرانی سربرا مچی گندگ نہ بنت۔ بلے کہ ہرکس اشتاپی انت، بلے تو وتی گپ ءَ کنگ لوٹ ئے۔ چیا کہ اگاں گپ تئی مہ بیت، تہ تو چون ایمن بئے؟ ہما زہگا کہ پرشتگیں پنسلے گون انت ئے، تراشتگیں پنسل ءِ برونکانی دیما آ زہگ ہچے نہ انت۔ آ پنسل ءَ تراشان انت ءُ برونک آئی ءِ دیما کپان انت۔ فلسطین ءِ نامداریں زالبولیں نبشتہ کار ڈاکٹر سلمہ جسوی ءَ گوشتگ ات کہ اگاں ما یک رندے شری ءَ یکے دومی ءَ بوانیں تہ ما ہچبر یکے دومی ءِ کوش ءِ رندا نہ بیں۔ اسرائیل ءِ دیمپانی ءِ وزیر موشے دایان ءَ یک رندے فدوہ توکان کہ وتی عہد ءِ سروکیں شاعراں چہ یکے ات، آئی ءِ لچہے ونت ءُ گوشت کہ فدوہ توکان ءِ یک لچہے 20 کمانڈو ءِ زور ءَ جنت۔ فدوہ توکان ءَ گوشتگ ات کہ پہ من ہمینچو گنج انت، پہ من ہمینچو گنج انت کہ من وتی سرڈگار ءِ سرا وتی مرگ ءَ چم ءَ وت بگنداں ءُ ہمدا قبر ءُ کسارت بباں ءُ ہمے زمین ءِ ہاک ءَ گوں ہوار بباں، پدا چو پل ءِ وڑا بڑداں۔ منی ڈیھ ءِ زہگ گوں من لیب بکن انت۔ پہ من ہمینچو گنج انت کہ من وتی ڈیھ ءِ کٹ ءَ بپساں، انچو کہ ہاک ءُ دنز پلاں بار دئینت ءُ پل ایمن بنت۔ پدا ما وتی کرا مبارک قاضی ءَ گندیں کہ گوشیت کہ اے زگریں ہون کہ آجوئی ءِ راہ ءَ شلان انت، اے ہوناں کئے بموکیت؟ اے سوریں ہون کہ چو کانچ ءِ کندیل ءَ بلان انت، اے ہوناں کئے بموکیت؟ بہشتیں گلزمین ءِ مجتی حق ءِ شوہاز ءَ منی پلیں شہیدانی من جہد ءِ رتکگیں ہوناں پہ گلباگیں وطن مات ءَ زکات انت۔ گہگیری تب ءِ پلہ مرزیں زند نوکیں سہبے درانگازیت ءُ ماں شپ ءِ سیاہ تہاریاں آگاہیں چماں باندات ءِ واباں سمبہینیت کہ ہمے واب چاگرداں آشوب کارنت۔ پدا آ گوستگیں روچاں بدے آواز ءُ چیالے، گوں جوریں دژمناں بلے بہ بیت یک نوکیں احوالے۔ پدا ہوناں دل ءِ زگریں من بر ءُ بیدہاں ریچاں۔ بکن مرگا تو ہمباز، بکن مرگا تو امباز ءُ سلامی وش ءُ کندانا کہ بلکیں پہ ترا بیئتیں سباہ ءُ سہردپیں بامی۔ قاضی۔ شرمنداں، اش ات مئے مرچیگیں سرحال، مرچیگیں ہاترا ہمینچو۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔ History maker Balochi, history maker Balochi, history maker Balochi. بلوچی۔